چند بول میاں صاحب عرفان کھڑی سرکار نے برادر سونی چار نے مطابق، اس تو بعد اپنی مرضی نال انشاءاللہ ساڑے محترم بزرگ منظور ستی صاحب ہے، حیدرآباد تو تشریف فرما ہے اور چند بزرگاں برادر سونی چار نے مطابق اپنی مرضی نے دو چار شعر اس تو بعد سناساں تساں کی بادشاہی طرز سے، جس طرح انہاں نی چاہت ہے۔ چند ایک بول میاں صاحب عرفان کھڑی سرکار نے بطور حاضری تساں بزرگاں اپنا دوستاں نی نذر کرنا آ۔ بالخصوص مائی صاحبہ فاطمہ شریف اور راجہ ممتاز صاحب اور ساڑے بھائی سردار منیب صاحب، راجہ طارق صاحب، میرے بھائی راجہ سفیر آف کرپا، انہاں نے اور راجہ صفدر صاحب نے لاہور اور انہاں نے دوست جتنے بھرا نال آئے، انہاں نی چاہت نے مطابق، اور میرے بھائی راجہ فرحان صاحب گاندیاں، راجہ اظہر صاحب، راجہ عدیل بھٹی صاحب گاندیاں تو، ساڑے بھرا اویس علی بھٹی پنجاب پولیس، راجہ عباس اور راجہ سہیل گاندیاں نال تعلق آ۔ انہاں بھراں نی نذر اور ساڑے بھائی مسعود کیانی صاحب لڑالے نال تعلق اور حیدر علی اس بھائی نی چاہت مطابق چند ایک بول میاں صاحب عرفان کھڑی سرکار نے۔ سرکار اپنے او جے ویکھاں میں عملاں تے کجھ نہیں میرے پلے۔ او جے ویکھاں تیری رحمت ولے، تے بلے بلے بلے۔ جے ویکھاں تیری رحمت ولے، تے بلے بلے بلے۔ تے سرکار میاں صاحب عرفان کھڑی سرکار آخنے، اک گناہ میرا معاف ہووے، اک گناہ میرا معاف ہووے، بندے سلیمان، گناہ میرا اللہ دے در تے پاون والا، گناہ میرا اللہ دے در تے پاون والا۔ اول حمد ثنا وی الٰہی، اول حمد ثنا۔ لالچ ہووے، راج جی توڑ کدے نہیں چڑھدی۔ راج سفیر ہور کول گئے۔ جس یاری وچ لالچ ہووے، توڑ کدے نہیں چڑھدی۔ چادر لیرو لیر محمد، جو کنڈیاں نال لڑدی۔ تے جس وی جگہ سنگت دوستی اگر لالچ ہوئی گیا تے او توڑ چڑھنی تے نہیں، اپنا مطلب ہی کڈھنے آلی گل ہونی۔ اک دو بول، اے تے چلو دنیا داراں دیاں گلاں ہیاں، عاشقاں نی گلاں۔ ساڑے بھائی راج ممتاز ہوراں نی خصوصی چاہ سی تے او وی سناساں تے دو چار بول جڑے بالخصوص بی بی زلیخا۔ مسعود گیانی صاحب، جس وقت ہجر یوسف وچ روئی روئی تے اکھیاں سفید ہوئی گئیاں، بینائی ختم ہوئی، تے رستے نے کنارے بیٹھے تے پکارنے پے، "یوسف، یوسف، یوسف۔" تے یوسف علیہ السلام جلے گزرے، آواز کرنے ہی پئی، تے اے وی آواز آئی، "یوسف اج اس نی گلے کی سنی جایا۔" یوسف علیہ السلام جلے کنے چ آواز پئی، "یوسف، یوسف، یوسف۔" تے لتھے، کول گئے تے پچھیا، "بی بی، تو کون ہے؟" بی بی زلیخا آکھیا، "یوسف، میں اوہی ہاں جس تہاڑے عشق پچھے محل و مکان، نوکر چاکر، عزت، دولت، شہرت، سب کچھ قربان کری چھوڑیا۔ اج تو ماڑے کولوں پچھنا پیا کہ تو کون ہے؟" کیونکہ یوسف علیہ السلام جس وقت تکیا، شہزادی نے روپ وچ تکیا سا، محل و مکان وچ تکیا، نوکراں چاکراں وچ تکیا سا۔ اس وقت خستہ حالی ہے اور رستے نے کنارے بیٹھے تے پکارنے پے۔ کیوں کہ یوسف علیہ السلام بی بی زلیخا پچھنے کہ اتھے کس طرح پہنچے ہو؟ تو بی بی زلیخا آکھنے کہ کشتی بحر گرداب پسائی عشق ہے، کشتی بحر گرداب پسائی عشق ہے، پہنچو کس طرح دور کنارا رہیا۔ چارے راہ تقدیر نے بند کیتے، نہ کوئی محل مکان چبارا رہیا۔ کلی ککھاں دی راہ وچ پا بیٹھی، کلی ککھاں دی راہ وچ پا بیٹھی، نہ امید تے نہ کوئی سہارا رہیا۔ ورق تیریاں اڈیکاں وچ رب جانے کیویں تڑفدا روح بیچارہ رہیا۔ کہ میں تے تہاڑا انتظار کرنی رہی ہاں۔ تو بی بی زلیخا کول پچھنے کہ او نوکر چاکر، محل و مکان، او جوانی، او زیور، او زلفاں، او کدھر گئیاں؟ تے بی بی زلیخا یوسف علیہ السلام کی کیڑا جواب دینے؟ دیو جی۔